گورنر بلوچستان ءَ صوبہ ءِ نگیگیں جاورانی اعتراف کتا۔ گورنر بلوچستان عبدالولی کاکڑ ءِ گوشگ انت، صوبہ ءِ گیشتریں اضلاعاں لیبر روم فعال نہ انت۔ سرکار ءِ داتگیں دوا ءُ درمان مریضاں سر نہ بوگا انت۔ گورنر بلوچستان ءِ ہم گوشگ انت کہ اربانی کچ ءَ ہرچ کنگا ابید ہچ بدلی نیتکا۔ جان سلامتی ءُ وانگ ءُ زانگ ءِ ادارہاں ڈاکٹر ءُ استاد حاضری نہ دینت۔ اے جاوراں بدل کنگ ءِ واستہ مارا راست گوشگی انت۔ نوکتریں حال، گورنر بلوچستان ءَ صوبہ ءِ نگیگیں جاورانی اعتراف کتا۔ گورنر بلوچستان عبدالولی کاکڑ ءِ گوشگ انت، صوبہ ءِ گیشتریں اضلاع ءِ لیبر روم فعال نہ انت۔ سرکار ءِ داتگیں دوا ءُ درمان مریضاں سر نہ بوگا انت۔ گورنر بلوچستان ءِ گوشگ انت، اربانی کچ ءَ ہرچ کنگا ابید ہچ بدلی نیتکا۔ جان سلامتی ءُ وانگ ءُ زانگ ءِ ادارہاں ڈاکٹر ءُ استاد حاضری نہ دینت۔ اے جاوراں بدل کنگ ءِ واستہ مارا راست گوشگ لوٹیت۔